सामईन किराम, अब इसके बाद मैं दर्जे अरबी सौम के एक तालिब इल्म अजीज़म अब्दुल मतीन मीरजवी सल्लमहु को पेश करता हूँ कि वो आएँ और कुरान हकीम की तिलावत करें। फ़रए सालिस मुसाहिम नंबर 9 अब्दुल मतीन मीरजवी। इससे पहले जो मुसाहिम पढ़कर गए हुज़ैफ़ा भरूची, उनके लिए हमज़ा व नासिर की तरफ से कलम है। मौलवी कारी तनवीर की जानिब से 300 रुपये नकद, मुख्तलिफ इत्र एक पैकेट और मुतफर्रिक रकम, कुल मजमूई रकम 800 रुपये हुई है। अल्लाह ताला तमाम देने वालों की इज़्ज़त व आबरू में, जान व माल में खूब बरकत अता फरमाएँ। आकर अपना इनाम हासिल करें। हमारी इस मजलिस में 6 मुसाहिमीन है। हमारे मुअज़्ज़ज़ मेहमान सईद भाई हैदराबादी की तरफ से मजमूई 500 रुपये मौसूल हुए हैं। फ़जज़ाहुल्लाहु अन्ना अहसनल जज़ा। जी शुरू कीजिए। أنا أقرأ برواية حفص عن عاصم الكوفي من طريق أبي الحسن الهاشمي عن أبي محمد عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوحي إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن فلا تبتئس بما كانوا يفعلون واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم
حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين ما شاء الله. قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ونادى نوح ابنه
ولا تكن مع الكافرين. قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم. ما شاء الله ما شاء الله. وحال بينهما الموج فكان من المغرقين. وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجود. وقيل بعدا للقوم الظالمين. ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين. قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى
بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم إن الله كان غفورا رحيما. صدق الله العظيم. قرأ بها الشاطبي على النفزي، وقرأ على ابن غلام الفرس، وقرأ على أبي داود سليمان بن النجاح، وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون، وقرأ على أبي الحسن الحاشمي، وقرأ على الأشناني، وقرأ على محمد عبيد بن صباح، وقرأ على حفص، وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. माशाअल्लाह भाई, बहुत अच्छा पढ़ा माशाअल्लाह। मुअज़्ज़ज़ हाज़िरीन, ये थे अज़ीज़ अब्दुल मतीन मीरजवी, जो दर्जे अरबी सौम के तालिब इल्म हैं और अपनी तरतील की कैफियत में शेख अब्दुल बासित मोहम्मद अब्दुल समद रहमतुल्लाह अलैह के पुरकशिश लहजों में पूरी मतानत और वक़ार से अपनी तिलावत से हमें महजूज़ कर रहे थे। अल्लाह तबारक व तआला उनके लहजों में और जमाव पैदा करें और कुतुब फ़न का समझना और ज़ब्त करना उनके लिए बेइंतहा आसान फरमाएँ।